سلام دوستان، خوش آمدید به کانال پخت و پزهای خانگی. ما امروز همراه یک نمود سالاد تیار میکنیم. سالادی ما قلفینه می باشد. محصولات لازمی برای ما چی لازم؟ مرغ آبپز، من لبلبو آبپز اتیارکا گذراندم، تخم آبپز، سیر، کارتошкای آبپز، من پتروشکا برای آرایش، نمک، کنجد و مایونز لازم است. یعنی این سالاد با فانتزی خودم تیار کردم. محصولاتشم خودم یعنی ویبر کردم، مخلوط کردم. برای چی من همین محصولات مخلوط کردم؟ برای آنکه این محصولاتی من طلاکرگی خرد و کلان استعمال کنم میتونم. برای همین من با همین محصولات تیار کردم. الله الرحمن الرحیم. خداوند کاری ما با فیض و برکت و آبروتیت. من در اول مرغ آبپز گرفتیم. من مرغ آبند پخته من خوشرو مایده چکرم. من تخمه آبپز میگیریم. دو دانه تخمه آبپز. با محصولات مقدارش خودتان معین کنید که برای عائلتان چقدر خیر محصولات میره. 60-70 گرم، 100 گرم نیو کمتر. من سیر، من کارتошка. یک دانه کارتошкаи کلانی آبپز. برای چی کارتошка همراه میکنم؟ این کارتошка مثلا همه محصولاتای مایه وقتی آمیخته کرده ما اینه و کلوله میکنیم، خیلی مانند قلفینه میکنیم. انمی کارتошка کلیه میکنه، یعنی شیره دار بودنش کرخمالشه. برای همین من کارتошка گرفتم. من کمتر نمک باشیم. خواهید اوکراپ همراه کنید. من کمتر اوکراپی خشک استفاده میبرم. اما اوکراپی تره من یعنی خشکرگی خودم. و من مایونز همراه کرده. همیشه خوش رو آمیخته میکنین. طرز مایونز سازی هم ویدیوش هست کانال با، میتونید خودتان تیار کنین. مایونز راستی کمتر وقتم نبود، خیلی میدانتون که سیرکار. برای همین و مایونزی مغازه استفاده برسیم. همیشه من خوش رو آمیخته میکنین. من سالاد خوش رو آمیخته کردم. نگاه کنید سالاد ما بیاد ملایمک و خوشخور است، سبب که همه چیزش آبپز بودن. برای آدمای کلان سالان بیاد نغز، برای فرزندان. ما اکو ما یک قاشق گرفته کلولش میکنیم سالاد مایا. نگاه کنید است ببینید کارتошка بودنش یک دیگریش میچسته. من بشه درازه کرده کلوله شکل کرده و کلوله چکره من مثل قلفینه میکنیم. نگاه کنید همین طور میچینیم طبق به. یک قاشق گرفته خیلی مایده تر کنید با بزیدتر. کلوله شکل کردیم. وقت بشه درازه میکنیم. خیلی مانند ما قلفینه شکل. من همین طور همیشه همین سالاتامه همین طور طبق با میچینیم. بعد آرام میدیم. من سالات همین طور مانند قلفینه گرفتم. اکو آرام میدیم با لبلبو آبپزما. من اتیارکا گذراندگی ما. من پتروشکا و من کنجد. من استریج گرفتیم. استریج می سلافان می گرفتیم. من لبلبوی میگیریم. لبلبوی گرفته ما باید می سلافان ما بخش رو تنوق میکنیم. من شروع تنوق میکنیم. این از سبب آبپز بودنش شیره دار. اتیارکا گذراندگی آبپزه. من شروع تنوق کردیم لبلبویه. من یکتا همین سلاتی تیار کردگی مایه. من چپگه میمانیم. شروع من سلافان جمع کنیم. استریجامای جمع کرده من زیر میکنیم که همین لبلبو همه جایی همین سلاتامای گیرد. من کمتر زیر میکنیم که من رنگی قلفینه شود. من شاده میگیریم. خواهید پشتش بم کنید. من که پشتش بم نمیکنم، فقط همین روش به. من
mana salatamo ба камтар mana кунжут мепошем. mana ҷӯшба дур mana ҳамин барги петрушкая мемоним пушташда, яъне ҳамин барги қулфинаи мо. mana ҳамин тавр mana мемонем. mana чӣ хел қулфинаичи мо тайёр шуд. mana пушташ. mana чӣ гуна мебинед салати қулфинаи мо ҳам тайёр шуд. mana нигоҳ кунед, хай шакли қулфинай шуд. як барои дастурхон зебо. mana чӣ хел барои табақча зебо. mana гарниши резакрем бинем чӣ хел тайёр шудааст. нигоҳ кунед, мулоимак барои одамои калонсол. қабатош шумо ҳам ҳатман барои дастурхони наздикони худ тайёр кунед. канали мо дастгирӣ кунед, подписатсия кунед, ёру дӯстое даъват кунед. иншоалло боз бо дастгирии шумо видеоҳои беҳтару беҳтар мешавад. ҳатман лайк монданро фаромӯш накунед. хайр, то видеоҳои оянда дар паноҳи худо бошед.